دل میرا ٹوٹ گیا ہے۔ ناک ٻدھا ݙتی نے، ٹھیک ہے نا، اونکوں مکالا ملوائے نے، ٹھیک ہے نا، اونکوں جُتیاں دا ہار پوائے نے۔ جی تے ٹھیک ہے، میں ہاں عمران مندانی، تساں سارے یوٹیوب چینل تے رہندے وے دلی منڈا تے اڄ کریندے پئے ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے شروع۔ تے اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ تھیوݨ والی ہے، اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، کیونکہ ویڈیو کوں مکمل واچ کرو۔ میکوں امید ہے کہ یار سنگت پہلے جیویں سپورٹ کیتی آندے ہاوے، میرا دل ݙکوائی پیا ہاوے، یقین منو۔ میں ٹھیک ہے نا، اتنی خوش ہم، اتنی کہ تساں سوچ وی نہیں سڳدے۔ وت دوست سپورٹ کرݨ چھوڑ ڳئن یار، پتہ نہیں کتھاں مصروف ہن، کائن یار، ویڈیو کائن وے مکمل واچ کریندے پئے، سبسکرائب کائن وے کریندے پئے یار، کتھاں رہ ڳیو یار؟ جلدی آؤ، چینل کوں سبسکرائب کرو یار، ویڈیو مکمل ݙٹھا کرو۔ پتہ نہیں دوست چھڑے کمنٹ کر تے لڳے ویندے، نہ ویڈیو واچ کریندے پن اور نہ ہی چینل سبسکرائب کریندے پن۔ پلیز یار، چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو مکمل ݙیکھو۔ تے اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ ہے، کیونکہ خمیسہ خان اڄ دوائی شوائی ماری ہے ودیاں اپݨی کݨک کوں، ٹھیک ہے نا، تو ݙکھائی سے ویڈیو۔ تے دوائی شوائی ماری نے، ہوندے بعد ہݨ خمیسہ خان پتہ کݙیں ڳیا ودے کہ میں کہیا سنگت نا میں اڄ ویڈیو بھر گھناں، کیونکہ اڄ میں ڳیا ہم سکول تے ہݨ ول آیاں تقریباً 1:30 بجے دا۔ تے میں کہیا سنگت نا ویڈیو ہی لازم بݨاوݨی ہے۔ سنگت اڄ دی ویڈیو وچ ہک تہاکوں افسوسناک کہانی ہے، او تہاکوں میں ݙساں میں کیڑھی کہانی ہے کہ جیڑھا اسمیل بھائی نال واقعہ بݨے، اسمیل کیڑھا محمد اسمیل گورچانی، ٹھیک ہے نا۔ او یار ہک ویڈیو میں ݙٹھی ہوندی اپݨے چینل تے، ٻہوں ہی ساکوں افسوس تھئے، اینجھا کم نہ کرݨا۔ اور پہلے تو او کرے نہ، اگر کیتے سی تے اینجھی سزا نہ ݙیوݨی اونکوں۔ جیڑھی اونکوں سزا ݙتی نے، دردناک سزا ݙتی نے، ٹھیک ہے نا، اونکوں مکالا ملوائے نے، ٹھیک ہے نا، اونکوں جُتیاں دا ہار پوائے نے، سر اوندا منی نے، اونکوں کیٹا کیتے نے سردار کوں۔ بلکہ اوندی ہے غلطی ہے، ٹھیک ہے نا۔ اگر کہیں نال محبت کرݨی ہے تے سچی کرݨی ہے، ٹھیک ہے نا۔ اونکوں پہلے اوندے نال بھیݨ بھیݨ سݙیس، ادی ادی سݙیس، ٹھیک ہے نا، اوندے چینل the promotion کیتی، پچھوں اونکوں میسج پیا کریندے، "I love you, I love you, میں تم سے پیار کرتا ہوں۔" پہلے اونکوں آکھݨ پیا، "میں تیرے نال یاری لیندا، پیار کریندا"، ایں نہ آکھیا اونکوں، ٹھیک ہے نا۔ پہلے جیکوں بھیݨ سݙݨ، اپݨی ہک انسان دی ہک زبان ہوندی ہے، کہیں مسلمان دی، ایویں آہدن کہ نبی بتاویں، آہدن مسلمان دی ہک زبان ہے۔ جیندے زبان تے دھی بھیݨ دا رشتہ تھیندے، او پیا آہدے، "توں میݙی بھیݨ ہی"، ٹھیک ہے نا، بھیݨ سݙ تے ولا اوندے نال اے کم پیا کریندے، "I love you۔" السلام علیکم سنگت دا نیاز مند خمیسہ خان ہمدانی طرفوں تہاں تمام دوستاں کوں سلام تھی ڳیا۔ خمیسہ خان اس وقت دوائی بھردا پئے۔ ہم لوگ اس وقت دوائی مار رہے ہیں جی۔ پیارے دوستو، اپنا حال ہو، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت آپ لوگوں کی ٹھیک ہے؟ اور سناؤ، انشاءاللہ میں دعا کرتا ہوں آپ لوگ ٹھیک ہوں گے۔ انشاءاللہ سارے۔ میں واہ دوائی لگا رہا ہوں میرے بھائی۔ اے مارکا ݙیہدے پئے وے، اڄ خمیسہ دوائی مریندا ودے، ٹھیک ہے نا، اپݨی فصل کوں، فصل دے وچ گھاہ ڈھیر سارا تھیا پیا ہا، کیونکہ آں کہ دوائی مارݨی ہے اڄ، تے کل جاں پرو دوائی چاوݨ۔ دوائی کو ٹویٹ کر رہے ہیں ہم لوگ۔ اچھا۔ ہاں جی۔ دوائی جوان مریندا ودے، ݙیہدے پئے وے۔ ہمارے فصل کو دوائی لگ چکی ہے۔ اے اپݨے رقبے دا تو فورمین نہیں کیا؟ جی، جی، میں یہ فورمین ہے جی۔ اچھا۔ جی، جی، انشاءاللہ۔ ہاں، پکی ڳالھ ہے، ہتھاں ہی ودن خمیسہ خان سئیں۔ جی، جی، بالکل۔ ہاں، تلے بندے کم کریندا نا۔ جی، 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 ہاں۔ بالکل صحیح ہے۔ باقی سنگت، اے کݨک ہے خمیسہ خان دی، ٹھیک ہے نا، ݙیہدے پئے وے، دوائی شوائی ہے کہ مار سٹو، کیونکہ گھاہ ڈھیر سارا تھیا پیا۔ بالکل بات صحیح ہے، بالکل بات صحیح ہے۔ گھاہ، ٹھیک ہے نا، مر ویسی، دوائی مریندے پن۔ باقی سنگت، انشاءاللہ تہاݙا ٻٹاں ضرور لینا ودے خمیسہ خان۔ انشاءاللہ، اے ہم لوگ دوائی مار کے انشاءاللہ ولا گپ شپ لگائیں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں جی۔ پچھے ایزی تھی ویسی، فریش تھی ویسی۔ بالکل صحیح بات ہے۔ ہاں۔ خمیسہ خان دوائی مار کے تے ہݨ ودے ڳمدا۔ میں سݨا میں ذرا گفتے۔ ہائے۔ لو۔ تے سو ڳیو بابا گندی ہے۔ واہ، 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 واہ۔ تو ٻی ڳالھ تھا۔ آکھݨا ہمی تو ہݨ میں تھیاں ٻاہر، تہاکوں دوستو ݙساں کہ جیڑھی اونکوں سزا ݙتی نے، ٻہوں ہی دردناک سزا ݙتی نے۔ یار، ایویں بندہ کوئی نہیں کریندا، جُتیاں دا ہار ڳل اچ پاوݨ، مکالا ملݨ، اپݨا سر منواوݨ، ٹھیک ہے نا؟ اے وݙی ڳالھ ہے، وݙی ڳالھ ہے، وݙی سزا ہے، ٹھیک ہے نا؟ بندہ جتنا ہی ہے چھوٹی موٹی عزت ہے، ٹھیک ہے نا؟ اوندی عزت کوں درہم برہم کر ݙتا نے بلوچ ہے، ٹھیک ہے نا؟ انہیں اپݨا کلچر کوں آزمائے، انہیں اپݨے کلچر دے مطابق چلین۔ بلوچکی کائنی تروڑی، جیویں بلوچکی انہاں کوں اپݨا لڳدا اونویں کیتے نے۔ ٹھیک ہے نا سنگت، اونویں تساں آہدو رسم و رواج اڄ دے بلوچ نہیں رہ ڳئے، بالکل اڄ دے بلوچ ہن پئے، کائنی ہن پئے، اپݨے رسم و رواج بالکل جیویں سزائیں ہوندیاں، جیویں فیصلے ہوندن، سب کچھ اونویں کریندن، ٹھیک ہے نا۔ کہ او ݙسی پیا کہ ڈھیر سارے بندے ناراض تھئے پن، ٹھیک ہے نا، ڈھیر سارے ٻہوں۔ ہک آہدا پیا نے دبئی کیڑھے ویلے آمدے ہو کہ میں آں ݙیہداں، ٹھیک ہے نا۔ باقی اونکوں سزا جیڑھی ݙتی نا، بس اللہ خیر کرے انہیں دا، ٹھیک ہے نا۔ باقی ولا اڄ میں ویڈیو سݨی پیا ہم کہ او ڳیا گھروں نکل آئے۔ دعا کرو ول آوے گھروں، اوکوں مکالا ملوا نے نا، او گھروں نکل ڳئے۔ باقی سنگت ٹھیک ہے۔ تے خمیسہ کاں کائے نہیں، اساں کہ اڄ آویں ہا ویڈیو بݨاویں ہا، او کائے نہیں ودا فی الحال کیتے۔ تے میں کہ میں سنگت نال ٻٹ گپ لا گھناں۔ باقی سنگت میں بار بار آہدا رہنداں کہ ساݙی سپورٹ کیتی رکھو، تہاݙے اساں نال ہیسے۔ باقی سنگت لو you تھی ڳیا۔ باقی سنگت اڄ دی ویڈیو میں آہداں تہاں تمام دوستاں کوں اچھی لڳسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ہک دفعہ ضرور ہی کریسو، کیونکہ محنت کر تے ویڈیو بݨیندے سے۔ انشاءاللہ تہاکوں اچھا ویڈیو ݙیندے رہسوں، اچھے ماحول نکلیندے رہسوں۔ سنگت ایویں کیونکہ ہݨ پڑھائی اچ مصروف ہیسے، ذرا ہک واندے کائن سے، نہ تہاکوں سب کجھ ݙکھاؤں ہا۔ باقی امید کرینداں کہ تمام دوست ٹھیک ہوسن، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن۔ باقی سنگت لو you تھی ڳیا، انشاءاللہ سویرے والی ویڈیو اچ ملسوں، چنڳی ویڈیو گھن تے ملسوں انشاءاللہ۔ باقی میکوں ݙیسو اجازتاں، اللہ حافظ۔